بتشعت حملة 2018 أمونغو إيرتران إثيوبيانا بسمرا كابستختمة أوات سلامن محزنة نقطات حدا كلتيوم منغستات هياو ربحاتات حزبتاتهم بزغلغلن زساغومن طبوع بوليتيكاوي قطباوي محبراوي ባህላውን ጸጥታውን ምትሕባር ክሰርሕዮም ዝብልዩ ነቲ ኣመንጎ ክልቲኡ ሃገራት ተፈጢሩ ጸንሐ ኩናት ዝፈጠሮ ጽልን ቅርሕንትን ናብ ንቡርን ዘተኣማምንን ሃዋህውን ምምላስን ነቲ ኣዋርሕ ኣውፂሩ ዘሎ ናይ ሰላም መስርሕ ንቅድሚት ንምስጓምን ድማ ህዝብን መንግስትን ኤርትራ ብዕቱብ ይሰርሓሉ ኣሎ ካብ መፋርቅ ለካቲት ጀሚሩ 60 ኣባላት ዝሓዘ ጉጅለ ስነ ጥበባውያን ኤርትራ مثلن دليتن حزبن منغستن إرترا زنصبارق ناي سلامن محزنتن بهلاو عدت أكايدو بعصر 4 لكاتي تاب ساعات دحر قطري ጉጅለ ባህል ኤርትራ ካብ ኣስመራ ዝተበገሰሉ ኮሚሽነር ባህልን ስፖርትን ኣምባሳደር ዘመደ ተክለ ኣብ መዕርፎ ነፈርቲ ኣስመራ ተረኺቡ ብወግዒ ኣፋኒዎ ድሕሪ ናይ ሰዓት ርብዕን ጉዕዞ መንገዲ ኣየር ኤርትራ እቲ ጉጅለ ኣብ መዕርፎ ነፈርቲ ቦሌ ኣዲስ ኣበባ ዝኣተወሉ ብባህላዊ ትልሂትን ሙዚቃን ዝተሰነየ ድሙቕ ኣቀባብላ ተገይሩሉ ኣብትናይ መቅባል ስነ ስርዓት ኣብ ሕብረት ኣፍሪቃን ቁጠባዊ ኮሚሽን ኣፍሪቃን ኣምባሳደር ኤርትራ ኣቶ ኣርያ ደስታ ኣምባሳደር ኢትዮጵያ በኤርትራ ኣቶ ረድዋን ሁሰን ኣወጻኢ ጉዳያት ኢትዮጵያ ዳይሬክተር ጀነራል ህዝባዊ ዲፕሎማሲ ኣምባሳደር ሙሉጌታ ከሊል ዝርከብዎም ላዕለዎት ሰብ መዝን ገዳይም ስነ ጥበባውያን ኢትዮጵያን ኣባላት ኤምባሲ ኤርትራን ተረኺቦም ነይሮም نصبحيتو 15 لكاتيت لوخ إرترا معرفو نفرت بهردار أبزا أتولو لعلوت سوسلطان كل حران حزب بهردارن ببهلاوي تريد سنة دموع أكبابلا كيرمولو أبتناي مقبال سنة سرعات وانا دايركتر بيت صفت مرة خبيتات كل حرا أتو أسمهين أسرس كنتبا كتما بهردار أتو ملك أن أيهو زركبوهم لعلوت سمزي ترخيبهم نيرم عود السلام زكاية جوجل بهال إيرترا بخر مرئتو بعصر شدوش سلكاتيت بختما بهال داري فليمو أبتمريت لعلوات سب مزيك كل لمحران عد مستقبرو لهم تقمطو بهال دارن ترخيبهم نيرم أما خفت السنة سرعات مكتلا محداري كتما بهال دار أتولاك أواياريو نلوخ إيرترا بسم كل لمحران كتما بهال دارن ناينكو عد حلمس آكم كالكسم عن كله أمباسادر رأياد استاب وغنو بسم هزبن منغستن إيرترا ناي سلام تامل اختي أبتحو بامارا بيراي كلاي بمنغستنا هزب سم انفان ودي كتماتشن بهال دار بسلام متاچو لمالت ودانو خبركم حزبي بهال دار خبركم بهال دار كوابي أن تنمرو إيرتراويان كورات الدمار أقدمت باسم كلهم أبنات بهلاو بجلة إيرتران باسمين مو سلامتاي أقرب تامل حزبي إيرتران نباكم استسدي نعم أحزنة سلامتان صدق فنيتن ملفتي تقربلكم أفضل الله سلام الفقري أحزاب سلام الفقري عبدي أبهر دار قبل مسجد
بسبب سلطان حداد كلل أمحاران تزن تقبلنا محزنتاوي أقبابلان زرعهمنا سناي تميتن مدبنا نرأي أبدو سانا بمستاركمن بما كبرت هابلنا نابلكو نابتي وري هاقراوي بجلي يارتاوي بحلي ارتراسوي كسدركم أقاومنا نأتي بجلتات دخلت جروبي تحدي يتاوي بحلا ومسارحات يتاوي سعسيتات بهرات إرتران تايم مثل زين صبارة بجل بحلي تحدقة زمناوي بجل زوي زمناوي باند خوينو نتستفعل على كبسوسات سبعات ثمانيات نداله زين صبارة كسب زعجز الله موسيقى إرتران تايم مثل استعستو يزو استبقى سبجلة لازم بخلت ملكية بجلة تبقيسو زغاب في الله يا إثيوبيا بدأت مقباري إثيوبيا بدأت مقبرلو تقدم مهنيات كار زي أمانجو كل التهاجرات إرتران إثيوبيا استفترة مع سلام ركب بمن قدي بهلاوي شنو بمن قدي تركيق حيلنا سنطبب هم يجركا إثيوبيا أتقنتي زلوا سلام زيادة 5 دلدل زيادة 5 غيلل أبو إثيوبيا حيال بهلاوي صبرا مقبار استبقى سه بجلة هاتي والله أتي مثلنا بهراتنا حفشاوي سبوك ملكتين يرو سبوك جابنا سرح تلهتات وين جزء سبوك نيرو هجي زي قربنا ودبات بيتامي مهرتي زخون سرح يو أقربنا حسبي تقبلهمنا حسبي زبلونا تنسكم زي قبركم بحلاوي مريض زي مساسل يو نهنا وين أبدبوب إثيوبيا زنبري أو زلوا كم تلك اتهرميت ناي كبرو إتي من كسكاس نايتي تلهتين نهت هدوم ذكراربو تلهتات يو دار هجي بهبار كوينا حادي ناي مهرو ناي بحلي يا ناي تمهرتي تلهتات كجبر جزء مريضنا بحسب زمتي يوم ريتماتاتين تلهتاتين بحبار كوينا تزراربنا بكما يكون مكانو أبحادي أواحدنا كم نسرح كنجبر زبلو بزهات نيروم ناي بحلي
مسلينا حزب إريترا تبهلنا نابتي حزب إثيوبيا نمقرابن نعون من اللاين زعلمه كمتي زرع خيان سخون بأكل أكلنا 4 زوباتات ويكللات بس إحنا في الباك ويتمل سناتو أجو أدرنا قن بصبوق نتقبله نصح هاجر حسكا نصح هاجر إثيوبيا حزب إثيوبيا كابتن ولا هوا هناك محجي أبا السن هكتن وجين الحريت لازخنا زملس نلمعات مصع بروح تسفا لكن هوسبيتال زرغا غصلو نغسكسينا مصينا ኣብቲ ብጉጅለ ባህል ስብሪት ዝቐረበ ንባህልን ያታን ክብርታትን ጅግንነትን ምስሊ ትሽዓተ ብሄራት ኤርትራ ከምኡውን ናይ እንስሳታት ቃልስን ናይ ዘለናዮ መድረኽ ክውንነትን ዘንጸባርቕ ብገዳይምን መንእሰያትን ስነ ጥበባውያን ዝቐረበ ምርኢት ካብ ተዓዘብቲ ልዑል ኣድናቖት ረኺቦ ኣብቲ ኣጋጣሚ ነቲ ልኡኽ ካብ መምሕዳር ከተማ ባህር ዳር ዝተፈላለየ ህያባት ተወፊሩሉ كلتنا بإيكونومي بخال معبالين كلتنا تحقاقينا أنكو أيضا نحن إثيوبيا ملو إيست أفريقيا بإيكونوم معبيلو سلام ترغيبو وقصقا بحزب إثيوبيا حزب إريترا حزب إثيوبيا زفلت أنا جريان 6 عامتين تواجهنا هم إريتراويان سماي مسلمون قون سنة ساقصرو إسراء قصرو 6 عامت ملوينا حزب إريترا 6 عامت ملوي هاكم زنيرو لذي إزي مودعات تغيرلو حزب الإريترا حزب إثيوبيا بسلام نبره كم ذا زولكوها ኢኮኖሚካሊ ይሁን ባለ ነገራት ዊን ዊን ሲቹዌሽን መፍጠር ለኪነ ጥበብ ሰው ደግሞ በዚህ በዞሩባቸው ቦታዎች ያሉ ኣብ ኢትዮጵያ ዝርከቡ ስነ ጥበባውያን ካብ ኤርትራውያን ስነ ጥበባውያን ዝመሃሩ ብዙሕ ነገራት ኣሎ ኤርትራውያን ብሙዚቃ ዝተፈልጥዮም ቤት ደረስትን ኣዋሃድትን ሙዚቃ ዘለዎ ሃገር ስለ ዝኾነት ካብዚ ናይ ኤርትራውያን ባህላዊ ውዕደት ኢትዮጵያውያን ዝመሃሩሉ ብዙሕ ዕድል ኣሎ ሃገር ስለሆነች ኢትዮጵያውያን ደግሞ ከዚህ ለመማር እድል ይኖራቸዋል كابتي أقباولا نايت حزب جميركا كسابتي مدبات أبز تكبروا لزنبر أوان زنبر سمعيتات نايت حزبي تحزوا زمز أمل أخت ناي سلامسي تحزبي خمسة خصوبة يوزس أنا حقين إذا سمع كامو اتمال أختس بجبو تتكبير علماء وقعيل كاق تزارب تخليها لهولو نجر مسارته سلامنو سلام مسارتنا كل نجاري سلام انتلو كل اللو كل زدرف ودما نسلام زدفيو انه دما لومي سلام سلازقوني ترخيبنا
بزاوا بحالي رتراسي كمزي تجرينيا تراح مسلم نيرو ناي بحكي تي كمزي تي كبيت نبيت لأنه زتفعل عليه أفريقيا وينت موسيقى ويتليد حسكات إنها سلوز ولا زتفعل عليه بحرات كم زول الناسي ناي بحكي تحققهم يوم نحنا كما يمثلنا نيو يلومنا يوم تيم حزب مالته وبتامي تبوي نيرو وتي حزنا زخدنا ملختي ناي بحكي بيوجنا خري خلاه وغتي نيرو تي حزب خمام بزابا بحجز متصل كونتات كلتين حجراتي بخمي من قدي بحلاوي لويتكو قبرو خبتم زراخوم تم سنة بمنياتات أنا بحكي تي سمعتم كريخ الله هاسي ديسبليو ووت وديتي نيرو بجلة بهال إيرترا كاب كل أمحرا كتما بحر دار ناب كل الأوروميا كتما آدما يأمحيو أب أفدق كتما آدما ببصح الأوان تقماتو آدمان لعلوت حالفتي كل الأوروميان كتما آدمان بأزي وعوع منفس يوم تقبيل مو هزبي بيج أفران ألتان بأفراس المكاين عجيبو كساب معرف شبوتو أسنيوو ناي مقبال سنة سرعات حلافي بحلن توريزمن كل الأوروميا دكتور قرم ولتا وكيل ممحدار كتم آدما خضر محمد أما حداري زوبا مبرأ شوات وقيتها شو تعملاتن كالوت لعلوت حلفتي كل الأوروميا ترخيبهم نيرو اتقول جلاي كابد حلقة رجميرو أب كتم آدما نعبيت عدن عدما استقبر لهم تقمات آدما لعلوت حلفتي كل الأوروميا ياتاون زبناهم بهلاو مري تقريبو أبتي أقاطامي لعلوت سب مزي كل الأوروميان وجيلا بهال إيرترا ناين قعد حل مساقهم سناي مينيوت كليتهم هدبي دم بحالي دمتونا دنبرو يقبلونا نرم سبوك يقبلونا بحق إيرترا بحالكم تعمل سبوك بحال لكم بتعمل منديباكم تعوي منديبات عوم لكم بهرات إيرترا كان هنا كما مثلنا كم دي مثلنا بهرات كم دلكم أنا مهيركونا كمان يلومنا له تايم هرناهم اتي ريتمات مسانا دولو ريتمات مسوم دولو في اللولو كليو يمساسلي كليو جنتناتنا فلي دبالي قدود حدي ما قدود حدي في ريتم بإيرترا كم دولو رقاقيتو ملنا سلمنتاي إذي طيب هالي إن شاء الله بحنسب كنسرحنا كم متأكمنا لووتنا يبهالي كنقبرنا دي بالدرباتات يداربوكم دنبر فلوديو ايوت سرح شطونا وكينا نبل ومدينة وعدنا
በኢትዮጵያና በኤርትራ መካከል ላለው ለህዝብ ግንኙነት ከፍተኛ ጥቅም አለው ብለን ነው የምንገምተው ወይንም የምናስበው ማለት ነው። ምክንያቱም ሁለቱ ሀገራት የየራሳቸው ሶቨርኒቲ ቢኖራቸው ህዝቦቹ ተመሳሳይ እዚ ዑደት ኣብ መንጎ ኤርትራን ኢትዮጵያን ዘሎ ናይ ክልቲኡ ህዝብታት ርክብ ንምድልዳል ዓብይ ግደ ኣለዎ ኢልና ንኣምን። ክልቲአን ሃገራት ንናተን ልኡላውነት ዘለወን ሃገራት ኮይነን ንናይ ሓባር ረብሓ ክሰርሓ ዓብይ ዕድል ኣለዎ። ከፍተኛ አስተዋጽኦ አላቸው። ያው በቃ ቀጥታ ከናንተ ደስታ የተነሳ ካብ ሓጎስ ዝተላዕለ እቲ ህዝቢ ምስቶም ስነ ጥበበኛታት ሓቢሩ ይስዕስዕ ነይሩ። ከምኡ ቅጽል ድማ ኣለዎ። በጣም ይሄ ለወደፊቱም መቀጠል አለበት። لما ممتنا بقندو ባህሊ ህዝቢ ኤርትራን ህዝቢ ኢትዮጵያ ባህልን ንኽልቲኡ ንምቅያር ተባሂሉ ይመጽኡ ናኻ መጽና ኣብዚ ኣብ ኢትዮጵያ መጽና ማለት እዩ ጽቡቕ ናይ ባህላዊ ልዋጣት ጌርና ኢና ንብል ንሕና መልእኽትና ሰብስብና ኢና ካብ 14 ለካቲት ጀሚሩ ኣብ ኢትዮጵያ ናይ ሰላም ዑደት ዘካየደ ጉጅለ ባህሊ ኤርትራ ካብ ከተማ አዳማ ናብ ደቡብ ክልል ከተማ ሐዋሳይ ኣምርሑ 18 ለካቲት ኣብ ኣዋሳ ዝኣተወሉ እዋን ኣብ ኣፍደገ ከተማ ኣዋሳ ላዕለዎት ሓለፍቲ ትክልልን ህዝብን ብባህላዊ ጸወታ ዝተሰነየ ድሙቕ ኣቀባብላ ገይሮምሉ ኣብቲ ናይ ምቕባል ስነ ስርዓት ኣፈ ጉባኤ ደቡብ ክልል ወይዘሮ ሄለን ደባቦ ኣፈ ጉባኤ ወከልቲ ህዝቢ ኣቶ ለማ ጉዙመን ካልኦት ላዕለዎት ሰብ መዚ ከተማ ኣዋሳን ተረኺቦም ነይሮም
አርት ትልቅ አቅም አለው እንግዲህ እንዲሁም አርት ብቻውንም ደስ ይላል የበለጠ ደግሞ ስነ ጥበብ ዓብይ ዓቅሚ ኣለዎ ድሕሪ ዝኩሉ ዓመታት በትንፈትዎ ሙዚቃ ተኣኻኺብና ብሓባር ክንሕልፎን ከለና ዝበለፀ ጽባቐ ኣለዎ ከምኡ ክቕፅል ድማ ተስፋ ንገብር ውበት ይኖረዋልና ከዚህም በኋላ ብዙ ቢደጋገምልን ደስ ይለናል በጣም ነው ደስ ያለን እኛ በፊት ያው ከሰላም ከተፈጠረ ጀምሮ ሁሌ ነው የምንናፍቀው ሰላም ካብ ዝኸውን ብጣዕሚ ደስ ይሉና ወላኳ ቋንቋ ዘይንሰምዑ እንተኾና ናትኩም ቴሌቪዥን ንከታተልና ፕሬዝደንት ኢሳያስ መጽኢን ከለውን ኣብዚ ተረኺብና ነርና ኣዋሳ ከም ትመጹ ምስ ፈለጥና ባህላዊ ክዳን ለቢስና ተጸንቢርናኩም በጣም ደስ ይሉና ናፍቆቱ በጣም ነው የጨመረውና ያው አዋሳ እንደምትመጡ ስናቅ እኛም እንግዲህ በባህል ልብስ አሸብርቀን እናንተም መስለን ጠብቀናችኋል ደስ ብሎናል በጣም ጥበብ ደግሞ ኃላፊነት የሚሰማውን ትውልድ ትፈጥራለች ስነ ጥበብ ሓላፍነት ዝስምዖ ወለዶ ይፈጥር ንዓለም ዘድልያ ዝተማሃረን ዝነቕሕን ጥራይ ዘይኮነ ሓላፍነት ዝስምዖ ወለዶ እዩ ኃላፊነት የሚሰማው ትውልድ ነው ዛሬ የኤርትራ የኪነት ቡድን ልኡካን ባቀረቡት የሙዚቃ ስራዎቻቸው እኔ በግሌ በጣም ደስ ብሎኛል ሌላ በተቀሪቡ ዘሎ ምርኢት ሕጉሳት ኢና መጽሐፍ በዓሉ ግርማ አንቢብናይና ብዛዕባ ኤርትራ ክንፈልጥ ንፍትን ነርና ሎሚ ግን በአካል ተረኺብና ክነስተማቀሎን ከለና ዝያዳ ተጨባጭ ይገብሮ በዝኻ አዚና ተሐጉስና ስለዚህ ኤርትራን በመናባቸው ከሳሉ ሰዎች መካከል መደባለሁኝ እኔም ስለዚህ እዛ ላይ የማውቃቸውን እነ ምጽዋን እነ ኮምብሽታቶ ጎዳና ልናነሳ እንችላለንና እዛ ውስጥ የሚኖሩ በእነዚህ ታጅበው ደምቀው የሚኖሩትን የኤርትራ ህዝብ ባህል ደግሞ ዛሬ በአካል እንድመለከት ሆኗልና ስለዚህ በጣም ደስ የሚል ነገር ነው የተመለከትኩት እኔ እውነት ለመናገር ማለት ነው በጣም ቆንጆ ጊዜ ነው ያሳለፈን ያለ ነው ደስ ብሎኛል تدليتات نهز حزاب اللي حبدا سميرو باقابلو ناي بحقي نعنا اللي تقبلنا حزب إرترا تقبلوا ماليزي حزب إرترا اللي حري خرعوه نعنا اللي خرعنا حزب إرترا خرعوه مالت لزغنا
ስለዚ ውጽኢት ናይ ህዝብና ስለዚ ወኪልና ስለዚ መጻና እቲ ህዝብ ቀብላና ንሓና ዝገበሮ ጽቡቕ ተግባር ናይ ብሓቂ ጽባሕ እውን ናይ ሰላም ዝበሃል ሕጂ ዓቢ ተስፋን ዓቢ ናይ ብሓቂ ተኣሽሙኩም ዘለዎ ገይረ ያነ ሲዲዮ ዕጉብ ይኻ ማለት ወደት ሰላም ኣብ ኢትዮጵያ ዘካየደ ጉጅለ ስነ-ጥበባውያን ኤርትራ ዕለት 10 ለካቲት ናብ ዋና ከተማ ኢትዮጵያ አዲስ አበባ ብመቕናዕ 21 ለካቲት ኣብ አዲስ አበባ አዳራሽ ሚሌኒየም ድሙቕ ባህላዊ ምርኢት አካይዱ ዕድመ ዝተገብረሉ ህዝቢ አዲስ አበባ ገና ሰዓታት ምርኢት ከይኣኸለዩ ናብ አዳራሽ ሚሌኒየም ኣምርሑ ኣብቲ ምርኢት ሚኒስተር ጉዳያት ወጻኢ ኤርትራ አቶ ዑስማን ሳልሕንን መዘንኡ ሚኒስተር ጉዳያት ወጻኢ ፌደራላዊት ሪፐብሊክ ኢትዮጵያ ዶክተር ወርቅነህ ገበየሁን አማኻሪ ፕሬዝዳንት አቶ የማነ ገብረአብ ሚኒስተር ቱሪዝምን ባህልን ኢትዮጵያ ዶክተር ሂሩት ካሳሁን ዲፕሎማሰኛታትን ሰበስልጣን ኢትዮጵያን ስነ-ጥበባውያንን መስተገብረሎም ተቐማጡ አዲስ አበባን ተረኺቦም ነይሮም ኣብ መኽፈቲ ስነ ስርዓት ሚኒስተር ባህልን ቱሪዝምን ዶክተር ሂሩት ካሳሁን ኣብ ዘስማዓቱ ቃል እንኳዕ ፈጣሪ ናብ ዛዕለት ኣብ ጻሕና ድሕሪ ምባል ንልዕሊ 20 ዓመታት ተፈላለዮም ጽኑዕ ህዝብታት እነሆ ግዚኡ ምስ ኣኸለ ዓለም ብዘገረመ ኩነታት ናብ ሰላም ተመሊስና ገጽ ንገጽ ተራኺብና ናይ ክልቲኦም ሃገራት መራሕቲ ምስጋና ይኹን ኢላ በተመሳሳሊ አምባሳደር አርአያ ደስታ ምክትል አማሓዳሪ አዲስ አበባ ኢንጂነር ታከለ ኡማ ሓላፊ ጉጅለ ልኡኽ ሰላም ኤርትራ አቶ ሚካኤል ተፈሪ ናይ ዮሐና መልእኽቲ አመሓላሊፎም አሁን ይሄን ደስታ ለማብሰር የኤርትራ ነዚ ዘሎ ኩነታትን ምንጽበራቕ ኤርትራውያን ስነ-ጥበበኛታት ናብ ኢትዮጵያ መጽኦም ካብ ኢትዮጵያ ኸ ስነ-ጥበባውያንና ናብ ኤርትራ ክጓዓዝዮም ነዚ ዝምድና ንምድልዳል ኣብ እንሰርሓሉ ፋልማይ ምንቅስቃስ ኢና ዘለና ኢኮኖሚያዊም አብረን ተሳስረን ልናድግበት የምንችልበት ይሄ የመነሻ አንዱ ምዕራፍ ነው ብለን ነው ያየ ነው በዝጋጣም ነዝደሎ ብዝተፈጢሩ ዘሎ ዕድል ናይ ኤርትራን ኢትዮጵያን ከም ክልተ ሃገር ከም ክልተ ህዝቢ ግንነት ዝጸንሐ ባህላዊ ምትእስሳር ብዝነበረ ኩነታት ኩልና ንፈልጦ ተረኺሙ ዝጸንሐ ባህላዊ ምትእስሳር ዝያዳ ንምሕዳስን ነቲ ዝነበረ ምፍሕፋሕ ንምህሳስን ተባሂሉ ዝተገበረ ባህላዊ ምትእኻብ ወይ ምዝንጋዕ ኣብኡ ክሳተፍ እየ መፅአ ብጣዕሚ ተሓጒሰ على زي زلتو الحق يروح
በተለይ እናንተ መምጣት ናብዚ ብምምጻእኹም ኩሉ ይተሐግሱ ኣብ ኩለን ክፍልላት ህዝቢ ዝነበሮ ሕጉስ መንፈስ ርኡይ ነይሩ በዚ ተፈጢሩ ዘሎ ሃዋህው ሕጉስ ሁላችንም ደግሞ ምን ያህል እንደተነፋፈቅን ምን ያህል ያው ያስታውቃል እንደምታዩት ነው እና በጣም ተነፋፊቅና ኢና ነርና ነዚ ዘሎ መንፈስ ክትገልጾ የጸግም ቅድሚ ሕጂ ቶም ዝፈልጦም ኣብ ወፃኢ ዝረኽቦም ነይረ ሕጂ ግን ሰላም ስለ ዝኾነ ኢና ነስተማቕሮ ዘለና ልዕሊ ሰላም ዝዓቢ ነገር የለን እንገናኛለን አሁን እዚህ መጡ ተገናኘንና በጣም ደስ የሚል ነው ከሰላም በላይ ምን አለ ቀረበ ያታውን ዘመናዊ ምርኢት ድማ ካብ ተዓዘብቲ ልዑል ኣድናቆት ረኺቡ ጉጅለ ባህሊ ኤርትራ ኣብ ኢትዮጵያ ኣብ ዝጸንሐሉ እዋን ህዝብን ሰመዝን ልዑል ኣኽብሮትን ሕውነታዊ መንፈስን እዮም ኣንጊዶሞ ዑደት ሰላም ዘካየደ ጉጅለ ባህሊ ኤርትራ ኣብ 4 ከተማታት ኢትዮጵያ ናይ ሰላምን ምሕዝነትን ዑደቱ ዛዚሙ ብ24 ለካቲት ናብ ሃገሩ ተመሊሱ